سعودی عرب روکیں بالی سال ءَ پاکستان 1 ارب ڈالر ءِ آئل فیسلٹی دنت، جبکہ سعودی عرب 5 ارب ڈالر ڈپازٹ ہم رول اوور کاں۔ وزارت ہزانگ ءِ حکام ءِ ردا سعودی عرب روکیں مالی سال پاکستان 1 ارب ڈالر ءِ آئل فیسلٹی داں۔ سعودی آئل فیسلٹی 290 ارب کلدار مساوی بیت۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر گوشتگ کہ حق خودداریت حاصل کنگ داں کشمیریانی ہم کوپگے۔ کشمیری ہمیشہ مارا وتی شانہ بشانہ گنداں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ مروچی روچ یک رندے پدا کشمیر ءِ سرا بھارتی قبضہ ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ اسٹیٹ بینک ءَ اعتراف کتگ پاکستان درملکی سرمایہ کاری ءِ گیشی ءَ گوں ملکی معیشت مھکم بوگ ءَ۔ ایس I F C policies ءِ بدولت پاکستان یکشل ءَ درملکی سرمایہ کاری ءِ نمایاں گیشی بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا توانائی پڑ ءَ درستاں گیش درملکی سرمایہ کاری ریکارڈ کنگ بوتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ دوا درمان نہاد ءِ گیشی ءِ یک دگہ سروے کنائینگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گوستگیں ڈیڑھ سال ءَ اوپن مارکیٹ ءِ نہاد ءِ گیشی ءِ سروے کنائینگ بیت۔ نوکیں سروے ءِ واستہ وزارت قومی جان سلامتی ءُ ڈریپ 2 ہفتگ ءِ پیشکش داں۔ وزارت قومی صحت ءَ 10 اگست ءَ ہم دوا درمان نہاد ءِ سروے کنینتگ۔ اکتوبر سال 2019 بگر داں ستمبر سال 2025 ءَ بلوچستان ءِ مزن دگانی سرا 77826 ٹریفک ویل پیش اتکگ۔ اے ویلاں 1743 مردم بیران، 103902 مردم ٹپی بوتگ۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ ٹریفک ویلانی کچ ءَ ملک ءَ چہ اے دگہ دمگاں گیش اَنت۔ حکومت بلوچستان ءِ کڈنی ءِ سرا محکمہ صنعت ءُ تجارت ءَ صوبہ ءَ ابید این او سی شکر ءِ نقل ءُ حرکت ءِ سرا بندش جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ درستیں ادارہاں کڈنی داتگ، دومی صوبگ ءَ چہ شکر ءِ آمد ءُ رفت ءِ سرا ترندیں نگرانی کنگ بہ بیت۔ یوم سیاہ کشمیر ءِ موہ ءَ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، جنوبی ایشیا ءِ دیر پہ امن ءُ استحکام ہما وہد ءَ داں ممکن نہ بیت، وہدے کہ جموں کشمیر ءِ تنازعہ منصفانہ ءُ پرامن حل اقوام متحدہ ءِ متعلقہ قرارداداں ءُ کشمیری عوام ءِ واہشانی ردا در کنگ مہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ہمک سال 27 اکتوبر کشمیر ءِ تاریخ ءِ سیاہ ترین روچے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ مقبوضہ جموں کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ داں جنوبی ایشیا ءِ امن ممکن نہ اِنت۔ اقوام متحدہ ءِ سرا اے ذمہ واری عائد بیت کہ آ کشمیری مہلوک ءِ حق ءَ وتی کرد ءَ ادا بہ کاں۔ یوم سیاہ کشمیر ءِ موہ ءَ وتی بیان ءَ صدر مملکت ءَ عالمی برادری بالخصوص اقوام متحدہ ءُ میان استمانی انسانی حقوق ءِ تنظیمانی سرا زور داتگ۔ چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف کمیٹی جنرل ساحر شمشاد مرزا بنگلہ دیش ءِ تر ءُ تاب کتگ۔ I S P R ءِ ردا جنرل ساحر شمشاد مرزا بنگلہ دیش ءِ چیف ایڈوائزر محمد یونس ءَ گوں گند ءُ نند کتگ۔ بحریہ ءِ سروک ایڈمرل محمد نظم الحسن ءُ فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل حسن محمود خان ءَ گوں ہم گند ءُ نند کتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ مئے سلاہ بندیں فوج ءِ پیشہ ورانہ صلاحیت ءِ سرا مارا فخر اِنت۔ لاہور ءَ فرسٹ پنجاب پیڈل چیمپئن شپ ءِ گڈی دیوان ءَ تران کنان ءَ وزیر اطلاعات ءَ گوشتگ کہ ملکی دفاع مضبوط دست ءَ اِنت، پاکستان ءِ تہا باز ٹیلنٹ ہست اِنت، لیب ءِ تہا سیاست بوگ نہ لوٹیت۔ کے پی کے گورنر فیصل کریم کنڈی ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ گندم ءِ بین الصوبائی ترسیل ءِ سرا مبینہ در آئینی بندش ءِ ہلاپ مداخلت ءِ درخواست داتگ۔ آئی ءَ گوشتگ کہ بندش صوبہ ءِ غذائی سلامتی ءَ اثرمند کاں، آئین ءِ درچ ءَ معاون بنجاہ ءِ اصولانی ہلاپ اِنت۔ اسٹیٹ بینک۔ نوکیں مانیٹری جار مروچی جنت۔ State bank of Pakistan monetary policy committee دیوان بی۔ دیوان ءِ سروکی گورنر اسٹیٹ بینک جمیل احمد کاں، آئی ءِ تہا مانیٹری پالیسی ءِ جار جنگ بی۔ راولپنڈی ءَ موسمی بدلی ءَ چہ ڈینگی ارشانی تہا گیشی اتکا۔ ہالانی ردا گوستگیں 24 کلاک ءَ 10 نوکیں ڈینگی کیس رپورٹ بوتگ۔ روکی سیزن ءَ ڈینگی نادراہانی کچ 1223 بیتگ۔ راولپنڈی ءَ 19198 مریضاں ڈینگی ٹیسٹ کنینگ بوتگ۔ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ اسکواڈ ءِ سرا موٹر سائیکل نزد بمب ارش کنگ بوتگ۔ آئی ءَ پد ملزمان تیرگواری کتگ۔ تراک ءُ تیرگواری ءِ آسرا شش اہلکار ٹپی بوتگ، تاہم ڈپٹی کمشنر محفوظ ایں۔ کوئٹہ ءِ دمگ نواں کلی بائی پاس ءَ تیز رفتار گاڑی گوں دیوال ءَ ڈک وارتگ، چرشی ءِ آسرا گاڑی ءِ سوار دو مردم بیران بیتگ، جبکہ سے ٹپی۔ ٹپی ءُ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ گوادر ٹو کوئٹہ شاہراہ ءِ سرا کسک کراس موڑ ءِ دمگ ءِ سرا مردین ءُ زالبول ءَ تیل بردار زمیاد گاڑیانی تیز رفتاری ءِ ہلاپ زہرشانی روانک کشتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ خطرناک ڈرائیونگ ءِ ہلاپ زوت کاروائی کنگ بہ بیت۔ مظاہرین ءِ ردا تیز رفتار زمیاد گاڑی ناتجربہ کار ڈرائیور سبب ءَ سئے مردم بیران، جبکہ ڈاکٹر شبیر ولد میران ٹپی بوتگ۔ کوئٹہ ءَ افغان مہاجرین ءِ رضاکارانہ وڑاں وطن واتری ءِ مہلت ہلاس بوگ ءَ پد درقانونی وڑاں جہمنند افغان باشندہ ءِ ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ گوستگیں دو روچ ءِ نیام ءَ شہر ءِ جتائیں دمگاں چہ 50 ءَ گیش افغان باشندہ دزگیر کنان ءَ ملک بدر کنگ بیتگ۔ 27 اکتوبر سال 1947 ءَ بھارتی افواج ءَ کشمیر ءِ سرا غیر قانونی قبضہ کتگ۔ آئی ءِ یات ءَ کشمیری مروچی یوم سیاہ برجم دارگ ءَ اَنت۔ یوم سیاہ ءِ مرکزی تقریب مظفر آباد ڈسٹرکٹ ہیڈ کوارٹر کمپلیکس ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا آل پارٹیز حریت کانفرنس ءِ سروک، سماجی ءُ سیاسی شخصیات ءُ کشمیری پناہ گزیناں شرکت کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، بھارتی افواج ءَ سری نگر ءِ سرا درقانونی قبضہ کتگ۔ 27 اکتوبر سال 1947 ءِ روچ ءَ یوم سیاہ ءِ وڑا یات کنگ بیت۔ وتی تران ءَ آئی ءَ گوشتگ کہ بھارتی قبضہ ءِ 78 سال پد کشمیری عوام ظلم ءُ جبر ءِ دیمپان۔ ضلع جعفر آباد ءَ یوم سیاہ ءِ موہ ءَ کشمیری عوام ءَ یکجہتی کنگ ءِ واستہ شاندار ریلی کشگ بوتگ۔ ریلی بندات ڈپٹی کمشنر آفس ءَ چہ بندات بوتگ، ہما کہ گھنٹہ گھر چوک داں سر بوتگ۔ ریلی ءِ قیادت ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ کتگ۔ ریلی ءَ سرکاری افسران ءَ ہوار سول سوسائٹی ءِ نمائندہ، اسکول ءِ نودربراں ہم مزنیں کچ ءَ بہر زرتگ۔ جیکب آباد ءَ مقبوضہ کشمیر ءِ سرا بھارتی قبضہ ءِ سرا کشمیری عوام ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ ضلعی انتظامیہ ءَ روانک کشتگ۔ روانک ڈی سی آفس ءَ چہ بندات بیان ءَ پریس کلب ءَ آسر بوتگ۔ شرکا ءَ گوشتگ، 27 اکتوبر کشمیری عوام ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ بلیک ڈے ءِ وڑا برجم دارگ بیت۔ استنبول ءَ پاک افغان مذاکرات دومی روچ، پاکستان ءَ افغان طالبان ءَ واضح پیغام داتگ، ناشرکارانی سرپرستی کجام ہم وڑا قبول نہ اِنت، ایشی ءِ ہلاسی ءِ واستہ عملی گامگیج زورگ المی۔ سیکورٹی بنشون ءِ ردا پاکستانی ڈل ءَ طالبان نمائندہاں شواہد ءِ سرا ہوار حتمی موقف پیش کتگ۔